چمن پاک افغان بارڈر باگدوسی مروچی دومی روچا ہم بند انت۔ زانگ بیت کہ گوستگیں روچا افغانستان ءَ چہ آؤکیں سلاہ مندیں یک مردکاہیا پاکستان ایف سی فورس ءِ سرا تیرگواری کتگ۔ گوشگ بیت کہ چہ ہمے تیرگواری ءِ سبب ءَ رحمت اللہ نامیں یک ملازمے بیران و دو ملازم ٹپی ہم بوتگاں۔ سیکیورٹی ردا گوشگ بیت کہ مردکاہ اچانک مئے سرا ارش کتگ و تیرگواری کتگ۔ ما ہم جوابی تیرگواری کتگ کہ ہمے تیرگواری ءَ زخمی بوتگیں ہپت مردم اسپین بولدک افغانستان ءَ شفٹ کنگ بوتگاں، بلے دنیگا افغانستان سرکار ءِ بابت ءَ ہچ موقف دیما نیاتکگ۔ اے واقعہ ءَ پد چمن ءِ ڈی سی فوراً اودا سر بوتگ و افغان بارڈر پہ پیدل روک و آؤکانی واستا بندش کتگ۔ گیش آہاں لوٹ کتگ کہ دانکہ ارش کنوک دستگیر کنگ نہ بیت، اے پاک افغان بارڈر باگدوسی گیٹ پچ ہم کنگ نہ بیت۔ زانگ بیت کہ اے بارڈر ءِ بند بوگ ءَ مزنیں کچے ءَ مہلوک ءَ تاوان بیت۔ گوشگ بیت کہ چہ ہمے بارڈر ءَ ہر روچ 20,000 ءِ کساس ءَ مردم پہ بیپار، علاج، مزدوری، سیاد و وارسی ءِ درگت ءَ رونت و کاینت، بلے نوں دو روچ انت کہ بارڈر بند انت۔ چہ ہمشی ءِ سبب ءَ مہلوک گیش اڑ و جنجالاں گوں دیمپان انت۔ وش نیوز، چمن۔